السلام علیکم دوستو، میں ہاں محمد پرویز، یوٹیوب چینل ݙیہدے پیو راجن پور منڈا۔ اڄ دا نیا ولاگ، اڄ تہاکوں اپݨے کچے دا علاقہ ݙکھیندا پیاں، ماحول وغیرہ، خوبصورتی۔ اے اساں اپݨے علاقے ویندے پیوں، جوان او کھڑن رکشے تے، اساں اپݨے رکشے تے ویندے پیوں۔ بڑا بہترین ماحول۔ اے ݙیکھو سرمی کیویں تھئی پئی ہے گلا۔ کیا ہئی وے؟ اے تاں منجھ کوں ٻدھی نے، توں منجھ دا کائنی وے؟ ڳئوں ہئی۔ اے ڳئوں ہئی۔ اے کیا ݙے حال ہمدانی، سردی دا ݙے حال۔ ٹھیک ہوں، بہترین، وی آئی پی۔ اچھا، ہی سب چھڑکݨی نال چئی ودی۔ ٻیا ݙاݙا ٹھیک ہے ݙاݙا؟ الحمدللہ، شکر ہے۔ اللہ دی رحمت، دعا رب دا احسان ہے، شکر الحمدللہ۔ بہترین۔ ہاں، لݙی ویسی، کیوں نہ لݙے؟ اتے ٻدھیسوں چاہیں کوں، ہنج کوں۔ ہاں، رسا سما سٹیسوں اس۔ ولا ویسے بھی۔ منجھ سمسے، رسا نہیں۔ ہاں، ہاں۔ جا، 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 منجھ ٻدھ تے سمیسوں۔ اچھا ݙاݙا۔ ݙاݙا، کچے دا علاقہ جنت لڳدے، ہاں۔ کچے علاقہ۔ ہاں، سبحان اللہ۔ باقی کائنی۔ ساݙا پیاں پاکستان ٻہوں پیارا، جنت ہے، جنت۔ جا۔ فائدہ۔ ݙے حال امجد، گاݙی بڑوی وی کائنا ہݨ؟ سر، اوکے ہے۔ اوکے دی رپورٹ ہے۔ ودا ݙیکھ گھن ولا کچے اچ پھس نہ ونڄے۔ کچے اچ پھس نہ ونڄے، ݙیکھ گھنی۔ ہݨ ݙاݙے کوں چئی ڄلدی وڑی۔ ہاں۔ ایا، توں کائنا ویسیں ݙاݙا؟ نہ کر ݙاݙا۔ ایا، کتھاں ویسیں؟ بنگلہ کپول؟ ساکوں ہکو ݙاݙا کافی ہے۔ ایا۔ اچھا، بنگلہ کپول ویسیں؟ اے پل، اے نال سامݨے تے پل تے آئے کھڑوں ہیں انشاءاللہ۔ اساں تے ویسوں او دریا تے۔ جا دریا تے ویندے پیوں اساں اپݨا ہی اکھ چکوں وغیرہ۔ کیݙے ویندا پیوں سریاں وچ؟ پر جوان لکڑ چئی آندی۔ جی ہاں سئیں۔ اے گودا اساں اپݨے گھر والے پاسے ویندے، کچے والے پاسے۔ تے اساں ایویں کھڑ ڳئے 2، 4 منٹ، آکھیں بھی لتاں وغیرہ سدھیاں وغیرہ کر ڳیوں، تھک پیوں۔ اساں راجن پور کنوں روانہ تھیندے پیوں، 30، 40 کلومیٹر ہے ساݙا گھر اصل جتھاں تحصیل علی پور دے نال ہے۔ تحصیل علی پور دے نال ہے۔ اساں نہیں ویندے پیوں۔ اے سرمی وغیرہ ݙیکھو کیویں خوبصورت علاقہ ہے، بہترین۔ گݙا ریڑھی تے ویندے پن بندے۔ اساں اپݨی گودا کݨک پھردے ودوں، اے ݙیکھو کݨک پر سرم وغیرہ، اے ساݙے سامݨے گھر ہن۔ اے اساں اپݨے ٹردے پھردے ودوں، کݨک وغیرہ ݙکھیندے پیوں، اساں اپݨے علاقہ ہی ݙکھیندے پیوں۔ اے ساݙے یہاں علاقہ ہے کچے دا، وݙی وستی ارائیں کنوں تلے دریا دے نال۔ اے سامݨے ٻانے وے۔ ݙیسو گودا حال، کمنٹ لازمی ݙسائے ساݙی کݨک کیویں ہے گودا۔ او ݙیکھو تپلاں ڈھویندے پن۔ اساں اے تپل چاوݨ آئے سے اپݨی دکان واسطے۔ اے گھر ہے۔ اساں اپݨی تپل ڈھویندے پیوں یار۔ او ساݙا رکشہ لوڈ چا کھڑے۔ تے اساں اپݨی چکر لا گھنوں، کݨک وغیرہ ݙیکھ گھنوں۔ فصل کوں ݙیکھوں کیویں ہے۔ فصل ݙٹھے سے گودا ہے کݨک۔ ساݙا جیڑھا بھوتار ہے وݙا بھرا، ماشاءاللہ کݨک کوں سکا ݙتے۔ خرچے واسطے پیسے چا گھن آندے تے آدھ آپ کھاندے تے آدھ کݨک کوں کھویندے۔ او موٹر چلدی پئی ہے ساݙی اڄ تک، پاݨی وغیرہ ݙیندے ودن۔ تے اساں تپلاں وغیرہ ڈھویندے ودوں تے سریم وغیرہ یہ ماشاءاللہ پرلی کݨک ݙاڈھی تھئی پئی ہے۔ اے ایندے وچ تھوڑا کماند ہے 2 ایکڑ تے 2 ایکڑ کݨک وچ مکس ہے۔ او پہلے نال رادھی پئی ہے، اے بعد ہے رادھی اس گودا۔ تے اساں ہی جوان او تپل چنا پئے، اساں ویندے پئے بھراویں کنے۔ آ ڳیوں، آ ڳیوں۔ چا، چا مونڈھے تے تپل، اللہ دا بندہ۔ ہاں، تے ساڳ نہ کھویساں تیکوں یار، ہک کݨک ہے، تھوڑا ساڳ۔ چر ودا جتنا چردیں۔ ٹراں ݙیسے، ٹراں ݙیسے۔ ٻیا دا فی الحال ٹھیک ودیاں دا۔ خیر کݙݨ شوق رکھی ککڑی شکڑی دا گودا۔ اے ہا۔ اے محبت ہے نا۔ ککڑ رکھݨا۔ ہاں، بس ہیکوں لڑاویں نہ، بس محبت اوں رکھی رہے۔ ہاں۔ ہائے ہائے، جی ہیں جی، جوان دی گودا شعر سݨا، سݨا، سݨا شعر گودا۔ شعر سݨا، کوئی شعر سݨا۔ آیا، کیوں؟ کتھاں ہے وزن ہے، ݙیکھو، آہدے وزن ہے۔ ݙو تپلاں چا تے آہدے وزن ہے۔ تیں مکھݨ کھمدی۔ وزن ہے، میں کہیں چا آیو، ݙیکھ اتھوں چا آیا۔ گودا اے ݙیکھ کے ساݙا مرغا ہے۔ شوق ہے ساکوں۔ ساݙا شوق ہی ہوئی ککڑیں جھلݨ والا۔ ککڑ، ککڑ، ککڑی نا ککڑ۔ اے ݙیکھو گودا۔ پیارا ہے ککڑ کائنا، کمنٹ لازمی ݙسائے گودا۔ بریک لا، بریک لا، اٹھی ہݨ۔ کیا کھرا کری ونڄی نا۔ ݙے حال کیا ہی امجد؟ ہاں تیری خیر، ٹائٹ ہی؟ ٹائٹ ہوں سی۔ ٹائٹ ہی؟ ہاں۔ اے ہاں۔ ٹینشن تاں کائنی؟ امجد، ایسے حال گودا۔ او اللہ دی رحمت دعاس۔ سنگت اے ݙیکھو، ہیندے وچ کدو رادھے پن، شاپر دے وچ پیک تھئے ون، ݙیکھ کیویں بڑے پن۔ انہاں دے وچ بندہ پئے ونڄے نا گودا، انہاں دے وچ پئے ونڄے۔ تاں ایویں آکھ ہیٹر وچ بیٹھے، ہیٹر وچ۔ اے ایویں ہیٹر چلدا پئے گرمائش کنوں۔ اے ݙیکھو، اے سارے کدو وغیرہ رادھے پن گودا۔ اساں ہݨ اپݨے ویندے پئے سے راجن پور، روانے تھی ڳئے سے، اپݨے شہر کوں نکل آیوں، اپݨے یہاں کچے کوں نکل آیوں، سب کچے ہی ݙکھیندے پئے سے۔ اساں ہر ویڈیو تہاکوں اپݨا علاقہ ہی ݙکھیندے سوں۔ جیلے ساݙا راؤنڈ لڳدے، اساں اپݨے علاقے دی یہاں ویڈیو بݨیندوں، کہ ساݙے ہک علاقہ مشہور تھی۔ اساں اپݨے علاقے کوں مشہور کرݨ چاہندوں۔ تے سنگت، اے ݙیکھو سریاں وغیرہ ݙیکھو کیویں خوبصورت ہے۔ اے ݙیکھو، اے سجھ لہندا پئے تے اساں ہی ٹائم روانے تھی۔ اساں 8، امجد، کیا ٹائم کوں پہنچ جلسوں؟ 7-8 بجے۔ 7-8 بجے کوں تاں اساں پہنچ جلسوں۔ میں ڈرائیور کوں پچھدا ٻیٹھاں۔ اے ݙیکھو سارے کیویں خوبصورت نظر نہیں آ، بہترین لڳدے پئن۔ اے ایندے وچ اے ݙیکھو کدو تھی ہن وے، اتنے گرمائش ہے جنہیں دے ایاں کے نکلدن۔ انہیں کدیاں کوں سردی وغیرہ لڳے تاں ایاں کے بے عزت تھی ویندن۔ سائیڈ تے کر، گنے والی ٹرالی آندی پئی گودا۔ او ڈیم فل بلے نام دے۔ اے گودا گنے والی ٹرالی آندی پئی ہے، او ݙیکھو کماد چھلیندے کھڑن بندے۔ اے ݙیکھو کماد چھلیندے کھڑن، اساں ہݨ اپݨا گھر والے پاسے روانہ ہوں۔ امجد، چاہ پلیسیں اڄ کائنا ویٹ سونترے؟ ہاں؟ ہائے، ہائے، اتنا محبت ہے، ہائے۔ ہائے، ہائے، اتنا محبت۔ اے ݙیکھ، ماشاءاللہ، گنا اتنا لݙی ودے، ماشاءاللہ، بہترین۔ اللہ پاک خیر خوشی دا پڄاویس۔ اے ݙیکھو، پچھوں بندے سچے ودے نال۔ خدا اساں۔ جل، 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 کچھا ڳئی، اساں نہیں کچھا آکھیا۔ پتہ نہیں کون ہا، اساں نہیں آکھیا۔ اے ݙیکھو، خوبصورت کیویں سریم ڈٹھی کھڑی ہے گودا، کماد دے آسرے تے کھڑی ہے۔ آ ڳیا گودا، آ ڳیا، آ ڳیا، اے گھن، اے گھن۔ اے گودا دھکا اساں ٹپدے وی وݙا اوکھا دھکا ہے۔ اے ݙیکھیے، بسم اللہ الرحمن الرحیم۔ خیراں، خیراں میݙے محمد۔ سائیں، میں ہی سانگ تیݙا سائیڈ ہی تھی آیا۔ ٹینشن نہ کر، بے فکر تھی ونڄ، گاݙی کوں منڈ بے۔ ولا ایں نہیں آکھاں، ولا میں ایں نہ آکھاں، امجد کہنے ستھݨ بر کیتی ٻیٹھے۔ گݙی روک، گݙی روک، ہاں۔ او سݨیا وی ہونا، گݙی روک، گݙی روک۔ گݙی روک، گݙی روک، پرویز ہنگی پیا۔ ہائے، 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 ہائے۔ ہوندا مطلب ہے امجد ہنگی ٻیٹھے۔ ٹھیک ہے جی۔ اے سورج تیݙا کوئی ستارہ ہووے ہا۔ اے اساں اپݨا ہی اڳ ویندے پیوں، ماشاءاللہ۔ تیݙی یاری دا کیا فائدہ، ساکوں کیتا ہی بر وے۔ تیݙی یاری دا کیا فائدہ۔ وے مولوی، ہک پاسے تھی وے مولوی۔ مولوی، ہک پاسے تھی وے۔ ماشاءاللہ، سبحان اللہ، اتنا خوبصورت مسجد، سوہݨی مسجد، اللہ دا گھر خوبصورت، آئے ہائے ہائے، سبحان اللہ۔ گودا ٻہوں خوبصورت مسجد ہے، ہاں۔ اے حال گودا فٹ کھڑی نا؟ ٹائٹ ہیں؟ آیا، آدھے آوے ٹائٹ، ہاں۔ اے، آدھے ٹائٹ آ، ٹائٹ آ۔ آتے ہوں آ کے اندر لکا رہے چکی چلا کے میں ٹائٹ آ، ٹائٹ آ۔ اے ݙیکھ جوان سی کھڑن۔ ݙیسے حال گودا فٹ کھڑی ڳئے نا، سردی لڳدی پئی ہے؟ آیا۔ ݙیکھ جوان آدھے، ہاں، سردی لڳدی پئی گودا۔ واہ امجد خان، واہ۔ امجد، گنے والی ٹرالی کیویں آسرا کر کھڑی ہے؟ گودا کھڑا ہے 2، 3 گھنٹے، ہاں۔ ذلیل کیتے اس۔ ایہو ہمت کر، لیبر ڈھیر ہی نہ تاں کھڑ ڳیوں عشاء تک۔ ہاں۔ اے ݙیکھ گھنو سئیں، ڄام پرویز سیٹھ ٻیٹھے اتے، 80 تپل لݙی کھڑی ہے گودا، 6 12 والی۔ اللہ اکبر۔ ٹھیک ہے، ݙیکھ گھنو، چنڳی طرح چیک کر گھنو۔ اے چئی امدوں اساں چک شہید توں، ولا ویندی پئی گودا راجن پور۔ ٹھیک ہے۔ اے گودا اساں نہر کراس کریندے ہیں۔ تے ڈھول سردی ہے۔ اپݨے علاقے پہ گھر پڄاݨ والے وغیرہ، جنت کے جنت دا علاقہ ہے۔ ساݙا علاقہ وݙی وستی ہے جی۔ ضلع راجن پور وچ۔ کماد وی ݙاڈھے تھیندن، گنے کنولا ہی ݙاڈھا تھیندے۔ سرمی وی سݙیندن، کنولا سݙیندن۔ اے اساں ویندے پیوں گودا، تہاکوں کھل دیر دے بعد ݙکھیسوں، اپݨے گھر پڄݨ والے ہوساں۔ گودا اساں ویندے پیوں ہݨ اپݨی دکان تے، تے تہاکوں دھند وغیرہ ݙکھیندے، میرے کو پمپ تے وغیرہ کیویں دھند ہے، رش ہے۔ تے چیک کرو دھند۔ اے ݙیکھو، ڈیم فل کار ماری ویندی ہے، ڈیم فل۔ اڳوں ہر چیز ویندی پئی ہے، کوئی پتہ کائنی کیا چیز ویندی پئی ہے۔ ایویں خطرناک حادثے تھی ویندن۔ دوستو، کیا نے کوئی گزارش کرن، کیا نے آپ تساں مہربانی کر تے دھند تے آہستہ آہستہ چلایا کرو۔ اے ݙیکھو بھائی۔ اے ݙیکھ، ساݙے پچھوں او ٹرک آندا پئے تے ہارن آندے۔ اساں روڈ توں تلے لاہندے پیوں، متاں کوئی مار ݙیوے ساکوں وی۔ اے ݙیکھو، اے ساݙے نال ٹرک ہا۔ اساں ہݨ اے ہی ٹرک دے پچھوں رکھیندے پیوں۔ اے ٹرالا آندا پیا ہے بھائی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ٹھنڈی ہوا۔ اوئے خیر، اوئے، ہک، ݙو، چار، پنج۔ اساں ہن نال جڑے جو لوگ، سندھی ماݨہو بادشاہ بھائی، ہل ہل تاں چل۔ ہائے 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 ہائے۔ سکون سکون نال ویندے پیوں بھئی۔ اے ݙیکھو ماحول راجن پور دا۔ ارے وہ ٹرالے وغیرہ، ہارن شارن ݙیکھو، ٹریفک وغیرہ ہے، ہارن شارن ݙیندی آندی ہے۔ وچ چکی ہے نمکیں دی، لوݨ دی چکی ہے اتھاں۔ اوئے ہوئے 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 ہوئے، ہائے وا سردی۔ اساں ہݨ اپݨے پاسے مڑدے پیوں، دکان والے پاسے دوستو۔ اے ݙیکھو تساں، اے تہاکوں ٹھنڈ ہے لو۔ اے داند ݙکھنے وی اساں۔ ساݙے ہتھ ٹھر تے پالا تھی ڳئے، ݙیکھو اساں ایویں ہک جا تے جھلی ٻیٹھوں۔ وسدا پیا، مینہ وسدا پیا خدا۔ او بندہ ہووے، موٹر سائیکل تے ڈردے پئے۔ او تھلے لتھا وی کچی سڑک ہے، لاہندی پئی ہے۔ اے اماں ٻڈھڑی کیویں ویندی پئی ہے۔ کوئی نظردا پئے گھر مکان شکان، یکے اڳوں مکان ہن وے۔ اے ݙیکھو سارے تہاکوں ہر چیز ݙکھے نا آندا واضح واضح۔ تہاکوں سورج ݙکھیسوں جلے سجھ ابھرسی۔ اوں ابھریا دا کھڑے۔ تے ہیں ٹائم 9 the time تھی ڳئے، 9، 10 the time تھی ڳئے، اساں ویندے پیوں دکان تے۔ سردی ٻہوں ہئی، ہیں وجہ نوں ایسا ایسا اپݨی دکان تے ویندے پیوں۔ تے سجھ نکلسی ونڄ 2، 2:30 وڄے ونڄ نکلسی یا 1 وڄے ونڄ نکلسی۔ سجھ تہاکوں ݙکھیسوں انشاءاللہ۔ اے ݙیکھو کعبہ وغیرہ۔ موٹر سائیکل ہی نہیں اٹھدا سردی وچ۔ آہدے بس ہی ہݨ جتنا اٹھݨا اٹھی ڳئی۔ اے آ ڳئے اساں اپݨی دکان تے دوستو، اے ہے ساݙی دکان۔ آ ڳئے دکان دے اُتے۔ ݙیکھو اساں اپݨی دکان تے آ ڳئے ہݨ۔ کیمرہ دے اڳوں آ ڳئے ہی۔ اے ہݨ دکان ݙیکھو۔